All right, welcome to the show. This is Rich Hill with Honeymoon with the Holy Spirit. مقدم البرنامج لكم الأخ الحبيب ريتشر في هذا البرنامج شهر عسل مع الروح القدس. Dr. Bruno Caparimo is usually the host of this show. دكتور برونو كاباريمو هو اللي بيقدم البرنامج ده لكن هو في مصر وهيرجع إن شاء الله يقدم البرنامج ده في الحلقة القادمة. But he's been in Egypt for 3 weeks blessing and teaching pastors, Egyptian pastors there, Christian pastors, and blessing the people of Egypt. هو بقاله 3 أسابيع في مصر بيدرس يعني وبيقدم خدمات للأسوس والخدام في مصر وهيرجع بعد الرحلة دي 3 أسابيع يكون معانا. So Dr. Bruno has a worldwide ministry for 30 years. He came out of the mafia, the United States mafia, mafia in America, and then he came to the Lord, and he's had a deliverance and healing ministry for 30 years. يعني هو الدكتور برونو كاباريمو بقاله 30 سنة في الخدمة وفي حقل الخدمة وهو كان في المافيا يعني عضو في المافيا قبل كده. لكنه تجدد وأخذ حياة جديدة وأصبح مبشرا فهو كتب كتاب عن from mafia boss to the cross يعني من المافيا للرجوع للصليب. And you can order one, the mafia boss to the cross book if you like. It tells his life story. It's a wonderful, wonderful book. In fact, I'm hoping to help him obtain funding to turn that into a major movie that we'll send worldwide. For as an evangelism tool. يعني احنا النهارده بنحطكم الناس اللي بتسمع البرنامج ده في كل انحاء العالم لو انت حابب يعني يوصل لك كتاب من الكتب اللي انتجها الدكتور برونو كاباريمو علشان ايضا تساعد في توصيل هذه الرساله والكتب لكل الناس المحتاجين لخدمه هذه الكلمه في كل ارجاء العالم. Dr. Bruno wrote this book Honeymoon with the Holy Spirit in order to teach young Christians and older Christians about what it means to have a relationship, an active living relationship with the Holy Spirit. يعني الكتاب ده كتب ويقدم إلى الناس علشان يشرح لهم العلاقة المباشرة بعمل الروح القدس بين الإنسان والله. So I'm 63. I came to the Lord when I was 19 years old. يعني هو بيقول عمره 63 I am 64 too. يعني بيقول انا سني 63 سنه وجيت للرب وانا عندي 19 سنه. And I must apologize. Dr. Murad is here and he's interpreting and I should have introduced him. I please forgive me for not. لا يعني بيقول ان هو كان المفروض يقدمني لكن يعني الحمد لله انا هنا يعني مع القناة يعني مش محتاج لتقديم أنا خادم لربنا وخادم للقناة فهو بيعتذر لي يعني إنه ما قدمنيش. You are excused. No, thank you. Dr. Murad and I are getting to know each other. We've been together a couple of shows, one with Dr. Bruno and now this one. And he prayed a wonderful prayer before the show started. يعني هو بيقول ان احنا كان لينا علاقه يعني قريبه من اسبوعين يعني مره مع الدكتور برونو من 3 أسابيع قبل ما يسافر والمره دي يعني احنا اتكلمنا مع بعض وكنا بنصلي علشان ربنا يبارك البرنامج ده. So thank you very much. Thank you for coming. Yeah. Yes, and this book is about again relationship, a living relationship of power and miracles actually with the Holy Spirit. والكتاب ده بيقدم علاقة حقيقية ازاي الواحد يقيم علاقة حقيقية مع المسيح وايضا يتقدم في عمل الروح القدس علشان حياته تتغير ويصبح في شهر عسل مستمر مع الروح القدس. And I've read this book myself personally and 45 years I've known the Lord and I've been to seminary, I've read the Bible, I don't know, 40, 50 times the whole thing. I've read many, many Christian teaching books. This is really the best book I've ever read on a relationship with the Holy Spirit. يعني هو بيقول بقاله 45 سنة يعني بيقرا كتب وبيحضر سيمينارز وبيبشر وقرا كتب كتيرة يعني في التعليم المسيحية واللاهوتية لكن بيقول إن الكتاب ده كتاب حيوي وله قيمة بيكشف طبيعة العلاقة المسيحية بين الإنسان والروح القدس. So you can order this book by making a donation to Dr. Bruno's ministry, and we will send you a copy of this book. يعني انت ممكن تحصل على نسخة من هذا الكتاب شهر عسل مع الروح القدس
هانيمون مانس اوف هانيمون ويز ذا هولي سبيريت. لو انت بعت يعني تقديمه واحنا هنبعت لك الكتاب لمكانك, بس تبعت عنوانك. And I strongly recommend it. It will be a major blessing to you. هو يعني بيؤكد ان الكتاب ده هيكون بركه ليك ولكل اللي هيتابع ويقرا. So this show is all about that relationship with the Holy Spirit, and so I wanted to share some of my life stories in relationship with the Holy Spirit that God has blessed in major ways. يعني هو بيقول لكل الكتاب ده وكل البرنامج ده هو شرح مبسط لعمل الروح القدس, وهو هيقدم من خبرته اللي حصل معاه يعني خلال 45 سنة دي من عمل الروح القدس في حياته. But before I do that, I want to share something that is super, super exciting that has happened at the network here that the Lord brought about by the Holy Spirit. قبل ما يشارك بخبرته الشخصية عايز يقدم أيضا حاجة مهمة جدا يعني بتخص النتورك دي, قناة الطريق وقناة الصليب, وهم مندمجين معا, ودي علشان يكون في بس إعلان عن اللي بيعمله الروح القدس في هذه القناة. So the Holy Spirit about three or four weeks ago told me, I was living in Las Vegas, and the Holy Spirit told me to come here to help Joseph Nasrallah and the TV networks and Dr. Bruno and his ministry. يعني هو عايش ومقيم في لاس فيغاس, لكن من حوالي شهر ربنا حط على قلبه وحط في قلب الدكتور برونو ان هو يجيبه هنا علشان ينضم لهذه النتورك, الشبكة دي اللي هي قناة الصليب والطريق, علشان يساعد في تقديم خدمة لأجل عمل المسيح في هذه القناة. So I called Dr. Bruno and he knew nothing about this. Nothing. يعني هو كلم الدكتور برونو والدكتور برونو ما كانش عنده فكرة عن هذا الأمر. And before I told him what the Lord was telling me, he invited me to come stay at his house. وهو قبل ما الدكتور برونو يعرف عن اللي ربنا كشفه للأخ ريتشارد, إزاي إن ربنا حط في قلبه رؤية هو برونو ما يعرفش عنها حاجة, لكن قبل ما يكشف لي عنها هو دعاه برونو علشان يقيم عنده في منزله. And then he told me he was going to go to Egypt for 3 weeks. وقال له إن هو هيروح مصر 3 أسابيع. Yeah, and he wanted me to take over his ministry here and do the shows and preach on Sundays and teach the Bible study classes. And it was just a perfect, you know, arrangement by the Holy Spirit for meeting Dr. Bruno's needs and confirming that the God sent me here for a reason. وهو يعني من خلال هذه الرؤية اللي ربنا ادهاله والدعوة اللي خلاها جه بيها من لاس فيغاس, ربنا حط في قلبه وحط في قلب الدكتور برونو انه يخليه يخدم, ياخد يعني مكانه في هذا الشو, وكمان يقوم بتقديم الخدمة في ايام الاحد وفي كمان البايبل كلاسز اللي هي الدراسات الاسبوعية في قناة الصليب في هذا المبنى اللي هو ايضا تابع لقناة الطريق. So I met Dr. Bruno by the Holy Spirit, a divine appointment, about a year and a half ago. يعني هو قابل الدكتور برونو تقريبا في يعني مقابلة تعتبر بشكل رباني من حوالي سنة ونص. So I went to this office to meet someone else, and I was waiting with about 8 men, me being one of the 8, and Dr. Bruno walked into the room and started sharing his testimony. يعني هو كان قاعد في مكانه يعني, ودخل الدكتور برونو على هذا الاجتماع وابتدى يشارك باختباره في عمل المسيح في حياته. About how he was with the mafia and then the Lord made himself real to him, brought him out of the mafia, and how he's been in ministry, delivering and healing ministries for 30 years. He shared that when I first met him. يعني هو خلال أول مقابلة تقابل فيها مع الدكتور برونو من حوالي سنة ونص, ربنا ادى للدكتور برونو كلمة ازاي ان ربنا اخذه من قلب المافيا وخلاه مبشر واستخدمه في خدمات للشفاء وللتعليم. So I love people that love the Lord. I already know I love Dr. Murad because he prayed such a wonderful prayer. I know he knows the Lord. And so I love people that love the Lord. And I met Dr. Bruno, and that as soon as I met him and he shared what he shared, I knew I loved him. يعني هو بيحب الناس يعني, وبيحب الناس اللي بيحبوا ربنا, وهو لما تقابل مع الدكتور برونو هو ابتدى كمان يحب الخدمة معاه وانه هو يخدم ايضا في نطاق هذه
القناة الصليب وقناة الطريق. So I told Dr. Bruno that same day that I met him after I heard his testimony, I told Dr. Bruno my testimony and you know I shared about my life. يعني هو كمان ابتدى يتكلم مع الدكتور برونو عن اختباره مع المسيح وابتدوا يتشاركوا مع بعض في الخبرة المسيحية المشتركة. And so God has used me in major wonderful ways to bring people to himself and to teach and to bless for 45 years. And so Dr. Bruno, he loved me too. يعني هو بيقول ان ربنا استخدمه خلال 45 سنة ربنا بيحبه ايضا الدكتور برونو فتح له السكة علشان كمان ده يزيد في الشركة والمحبة بعضنا البعض. So I've read a number of Dr. Bruno's books. Snake in the Grass is one I strongly recommend. يعني هو قرا اغلب كتب الدكتور برونو هو يعني بيحبذ ان انت تاخد فكره عن هذه الكتب وتختار منها ما يناسبك. And we developed a close friendship. هم يعني بقوا اصدقاء واحباء اكثر من كل البعض. Also about a year ago, the Lord by divine appointment led me to meet Joseph Nasrallah. وهو تقريبا برضو من حوالي سنة تقابل مع الدكتور جوزيف وده برضو خلى الشركة تزيد بعضنا مع بعض. He led me to a worship service that Dr. Bruno was having and Joseph Nasrallah was one of the special guests. يعني هو خده الدكتور برونو في خدمة وكان جوزيف نصر الله موجود فيها مدعو علشان يتكلم يعني عن القناة. Michael Petros was there. I also met him for the first time. And there was a Jewish rabbi there that was there. So it was really, there were Mexican people from Mexico. There was people from Egypt, Joseph Nasrallah. There was Michael Petros. I was there. There was just a wonderful mix of international believers. يعني اللقاء ده كان جامع مجموعة من الأحباء من كل يعني الجنسيات والطوائف يعني كان فيها مايكل بيتروس ده وكان فيه راباي يهودي وكان فيه من الأحباء المصريين ومن الأمريكان وكانت يعني جلسة حلوة وكان معنا الدكتور برونو. Now we were just worshiping the Lord and the Holy Spirit was there powerfully. We were blowing shofars. Different people were, you know, different prophets were speaking. It was just, I love it. يعني وكان اللقاء فيه لقاء روحي وكان فيه يعني بيضربوا بالبوق اللي هو الشوفار ده وكان يعني جلسة حلوة كان حاضر فيها ربنا وبيعزينا بالروح القدس. You know, just before Jesus was arrested in the Gospel of John, chapter actually 14 through 17. يعني بيتكلم عن حياة المسيح في الأرض قبل ما يسلمه يهوذا للرؤساء والكتبة والفريسيين ابتداء من يوحنا 14 لغاية يوحنا 17. Jesus in John chapter 17 it says Jesus said this, I do not pray for these alone, talking about the disciples, but also for those who will believe in me through their word. بيتكلم عن صلاة المسيح الشفاعية وهو بيتكلم بيقول أنا لست أسأل أيها الآب من أجلي بل من أجل هؤلاء الذين هم في العالم. That they all may be one as you Father are in me and I in you. أن أريدهم أيها الآب أن يكونوا واحدا فينا كما أني أنا وفي الآب واحد. That they may also be one in us. لكي ما يكونوا واحدا فينا. That the world may believe that you sent me. لكي ما يؤمن العالم أنك أرسلتني. So in Jesus' prayer, this prayer, he calls us all to be one as he was in the Father. يعني في هذه الصلاة في يوحنا 17 المسيح بيصلي أن كل المؤمنين به يكونون واحد كما أنه هو والآب واحد. And if we are one in the Holy Spirit, if we are إذا كنا إحنا وحدة في الروح القدس all us different cultures, different colors, different nationalities, different locations, all over the world. We are by Christ's prayer meant to be one, united. يعني هو بيقول أيا يكون جنسياتنا أو لوننا أو طوائفنا كلنا بحسب صلاة المسيح الشفاعية إحنا واحد بعمل الروح القدس. And Jesus said, the glory which you gave me, I have given them
that may be one as we are one. المسيح قال هذا المجد أيها الآب الذي أعطيتني أنا أعطيتهم لهؤلاء الذين يؤمنوا بي لكي ما يكونوا واحدا فينا كما أني أنا وأنت أيها الآب واحد. So the Lord sent the Holy Spirit after he ascended to heaven for that purpose, that we might be full of the Holy Spirit, that we might be full of love, and that we might be united in the Spirit of God. وهذا الروح القدس المعزي الذي جاء في يوم الخمسين أرسل من الآب هذا الذي ينبثق من الآب ومن الإبن هذا الذي هو مساوي للآب والإبن في الجوهر أرسل الروح القدس لكي ما يوحد الكنيسة ويجعلها في المسيح وحدة واحدة في هذا الملكوت الأبدي ملكوت الآب الذي دعانا إليه. So I praise God that I'm able to be on this television show and tell you that I love you. And I'm here with Dr. Murad, and I love him, and he's speaking Arabic, and I'm speaking English. يعني هو بيقول أنا مبسوط إني أنا أكون في القناة دي بخدم وبتكلم ليكم بهذا الكلام من الملكوت ومعايا يعني الدكتور مراد وأنا بحب يعني العشرة والشركة معاه وهو بيتكلم عربي لكن أنا بتكلم إنجليزي لكن إحنا الاثنين واحد. And Dr. Murad and I together are one, united in the Holy Spirit, in our love for you and our desire to bless you. يعني هو بيقول إن هذا العمل الإلهي بيوحدنا مع بعض فإحنا الاثنين في وحدة واحدة بالروح القدس بنحبكم وبنحب عمل المسيح فيكم يصل إليكم من خلال هذه القناة. So about a year ago, like I said, I met Dr. Nasrallah the very first time in that worship service, and then I met him about 3 months later, and he was at a prophetic conference. يعني هو اتقابل مع الدكتور جوزيف من سنة وبعدين اتقابل معه تاني بعد المرة دي بعديها بثلاث شهور وكان يعني ده زي لقاء كونفرنس يعني كان فيه يعني ناس بتصلي صلوات نبوية. So at the prophetic conference, he was a speaker and I was an attendee. وفي الكونفرنس ده كان برونو متكلم ودكتور جوزيف متكلم هو كان حاضر. And so they pronounced a thousandfold blessing, financial blessing, and prayed over specific people in the group. وكان الموجودين كلهم بيصلوا ويتنبؤوا ان ربنا يعمل ثورة روحية في عالم الفضائيات علشان ربنا يرسل ايضا تدعيمات مادية علشان القناة تستمر على الهواء. So it's very interesting how the Holy Spirit works in your life if you're a believer in Jesus as your Lord and you receive the Holy Spirit in your heart. ولا تتخيل العمل الإلهي الذي يصل إليك سوف يكون عمل خارق للطبيعة إذا أنت صدقت عمل الروح القدس المقدم ليك عن طريق هذه الرسالة. Because that night at that prophetic conference, Joseph Nasrallah came specifically to me and prayed a thousandfold blessing. يعني هو كمان الدكتور جوزيف جه في الحلقة دي في أثناء الصلاة وابتدى يصلي للأسيس ريتشي علشان كمان ربنا يبارك حياته مضاعفة آلاف المضاعفة علشان ربنا يستخدمه. And then about a month ago, the Lord told me to come bless Joseph. ومن شهر تقريبا هو في لاس فيغاس ربنا قال له تعالى علشان كمان تساعد في هذه الخدمة وتكون بركة في هذه القناة مع الدكتور جوزيف. And Dr. Bruno. ومع الدكتور برونو كباري. Yeah. And he sent me here and here I am now. I've been here about 3.5 weeks. يعني هو تقريبا بقاله حوالي 4 أسابيع هنا. And I came and I spoke to both Dr. Bruno and Joseph about how I was going to bring a blessing to the networks. وابتدى يقول للعاملين هنا في القناة ومع جوزيف نصر الله يقول لهم أنا ربنا حطت على قلبي إني أنا أكون عامل معكم وشريك معكم علشان نجيب بركة للقناة. But it really wasn't me that was bringing the blessing, it was the Holy Spirit. وهو في الحقيقة هو بيقول أنا مش أنا اللي أنا جايب البركة لكن أنا مسلم للروح القدس هو اللي هيجيب البركة. So I work with a number of different companies and I can bless the networks through the companies I work with. هو اشتغل مع شركات كتيرة وهو عنده إيمان إن ربنا يستخدمه عن طريق هذه الشركات والعلاقات الشبكية النتوركينج دي يعني مع
الناس دول العاملين في الشركات علشان يجيبوا بركة للقناة. And one of those companies is called Evantage Financial. الشركة دي اسمها Evantage Financial، يعني هيئة بتدي تدعيم مادي يعني. And another one is called Selfies. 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 C-E-L-L-F-E-E-Z. يعني شركة برضو اسمها سيلفيز، دي برضو بتساعد في الفاينانشال، في ازاي انها تطور المؤسسات علشان تبقى مثمرة. Okay, in the case of Selfies, I talked to Joseph about their printing. They own a their $80 million printing company, but they have a special paper that you can put things on, and you can do it on murals on walls. You can do it on the back of your phone. You can put it on like this dog tag. يعني هي الشركة دي بيقول إن رأس مالها حوالي 8 مليون دولار. لكن هي شركة طباعة، لكن هي عندها خدمات بتقدمها على التليفونات وعلى الانترنت، بحيث انها تكون دعاية علشان ربنا يستخدم هذه الدعاية ويتحط فيها الصور دي. يمكن لو كانت اتقربت الشاشة ليها هتبان ليكم انها بتدي دعاية عن ازاي ربنا بيعمل عن طريق هذه القناة علشان ينقذ الناس اللي هم لاجئين في العراق وحوالين سوريا. So you can go to selfies.com and learn about that, and you're seeing the phone numbers on the screen. You can order one of these dog tags, and these dog tags, I shared that we had these dog tags, and Joseph, the Lord gave Joseph an idea that I believe is going to really change the world and make a positive impact. يعني بيقول ان ممكن انت لو دخلت على الانترنت وكتبت يعني الشركة دي اللي اسمها سيلز فيز، هتلاقي الاعمال اللي بيعملوها هذه الشركة، وده ممكن يكون سبب فتح باب كبير للدعاية علشان الناس تفهم العمل الالهي وتبتدي قلبها يتحرك للناس اللي هي محتاجة للخدمة في هذه الاماكن التي طردوا فيها من منازلهم. So what we're doing is we're announcing on Dr. Bruno's show, the first time that anyone has ever heard about this was the last show, but this is the second time, and right now this is the only way you can get it. But it's a dog tag, and soldiers wear dog tags to identify themselves. Okay, so the Lord gave Joseph an idea to put the logo of the TV network, the Way TV and the Cross TV, on one side, and then on the other a picture of a persecuted Christian child in from ISIS. يعني بيقول ان كل يعني العاملين وحتى اللي في الخدمة العسكرية واي واحد يعني بيضع بطاقة للتعريف بيسموها الدوك تاج علشان يتعرفوا على مين هو، ودي اللي هي الشركة اللي اسمها سيلفيز دي بتعرض ده علشان تشوف انت من خلالها، وده اللي احنا هنعمله قريب، ان يبقى فيه الطفل ده اللي هو المعذب ده المطرود المتسلسل، وجنبيه الاسم بتاع القناة واسم الشركة اللي هتقوم بهذا التدعيم علشان تفتح باب للفند ريزنج بالنسبة لهذه القناة. So there's a picture again of the logo on one side and it says we stand for you, and then on the child side, the persecuted child side, it says Iraqi, Assyrian, Egyptian Christians. يعني في جنب من التاج ده او الاشارة دي او العلامة دي، الجنب اللي فيها جنب بيقول احنا هنقف معاك، والجنب التاني محطوط عليه الصورة دي بتاعت الطفل اللي مكتوب عليه طفل عراقي، طفل سوري، طفل مصري، طفل من كل الشعوب العربية محطوط في الجانب الآخر، يورينا هدف الدوك تاج ده علشان يعرف الناس بالخدمة اللي بنعملها. So on both networks we're going to be offering these dog tags, both the Way TV network and Cross TV network. وعلى كل الإعلانات اللي هنقدمها هنوري الإعلان ده اللي فيه التاج ده اللي محطوط عليه الطفل اللي هو المحاصر أو اللاجئ، واسم القناة اللي هي بتقف جنب هؤلاء الرعايا المطرودين. And then we're going to use these dog tags, fundraising from these dog tags for a minimum donation, one set of dog tags, for minimum donation of $10, but anything above $10 we would
but we're going to use that to bless not only the network, the Christian networks, that is reaching out to 200 countries worldwide, but also Christians in Iraq, Assyria, and Egypt. والدعوة دي للتبرع مش هيكون يعني عليها مبلغ كبير بس هو يعني مبسط كده $10 اللي هي أقل تقدمها لكن اللي عاوز يدفع أكتر ممكن ودي اللي هتبقى بركة مش بس لتدعيم القناة والنتوركينج اللي هو بتاع الكروس أو الواي تي في لكن كمان هتكون بركة لهؤلاء اللي محتاجين رعاية ومطرودين في البلاد العربية من الهجمات اللي بتعملها الدولة الإسلامية. Now I'm really excited about this because I'm sure the Lord gave Dr. Nasrallah this idea. I'm sure the Lord through the Holy Spirit bring it here. I'm sure we're going to have this become a major, major worldwide means of passive resistance. يعني هو بيقول إن هذا الإعلان إن هو يبدو كأنه عمل بسيط لكن هيبقى مقاومة حتى مقاومة مش بس يعني هي تبدو كأنها سلبية passive لكن هي في الحقيقة مقاومة إيجابية علشان توري العدوان اللي بيقوم بيه هؤلاء اللي بيكرهوا البشر أمام الناس المدعمة المحبة اللي بتنظر البشرية بعين الرحمة والشفقة. So the Lord gave me another way to use these dog tags. On the logo side, he said, put peace brings heaven. ربنا اداله برضو فكرة ان هو يحط على جانب هذا الاعلان ان السلام يأتي بالسماء الى قلبه. On the persecuted Christian side, he said, war brings hell. Put that. وعلى الجانب الآخر اللي فيه الطفل المعذب ده بيوري إن الحرب بتقود إلى الجحيم. So there's two sets of dog tags. One says stand, we stand for you, Iraqi, Assyrian, Egyptian Christians. يعني هم هيبقوا زي إعلانين. واحد عليه من ناحية مكتوب عليها إحنا هنقف معاك. والجانب الثاني الطفل اللي هو مطرود. والآخر اللي هو أعلن عنه دلوقتي اللي هو فيه إن السلام هيجيب السماء والحرب هتجيب الجحيم. And the other set says, peace brings heaven, war brings hell. I already told them. Oh, you told them. Okay. So if you remember the scripture or you don't know it, Jesus said in the Beatitudes, he says this. He said, blessed are the peacemakers. For they shall be called the children of God. وده لو انت خدت بالك وقريت الكتاب المقدس هتشوف ان المسيح في انجيل متى اصحاح 5 و6 وهو بيتكلم عن البياتيتيودز او التطويبات بيتكلم عن هؤلاء الرحماء اللي بيرحمون. So in America, a lot of people are not doing what they need to be doing to support our Christian brothers in the Middle East. يعني في عدد كتير قوي من الأحباء الموجودين هنا في أمريكا مش بيحسوا بتعب وآلام الناس اللي هم بيتعذبوا في الحتت دي. But they don't know what they can do. لكن ما بيعرفوش يعملوا إيه يعني هم بيبصوا ويتفرجوا لكن مش عارفين بالضبط إيه الدور اللي يقوموا بيه. They weep for the Christian persecution. يعني هم بيشوفوا الاضطهاد اللي جاري ده. But they don't know what they can do. لكن ما بيعرفوش بالضبط إيه اللي مفروض يقدموه. So I believe the Holy Spirit, through Dr. Bruno, through myself, and through Joseph Nasrallah, have come up with this solution that will, that millions and millions and millions of people will want to wear this passive resistance. يعني لما هيقدم هذا التاج أو الإعلان ده زي البادج كده يتحط ده يمكن يكشف لكثيرين من البشر إزاي إن هؤلاء الذين يحتاجون إلى معونة ونعمة ده جزء من التعاطف معاهم عن طريق تقديمها أو تبرع قيمته الأدنى أو الحد الأدنى $10. Because it's a visible, peaceful way to resist the killing that's going on. And it's a message of love. يعني هو ده رسالة حب. وهي رسالة أيضا تبدو أنها رسالة لا عنف رسالة ما فيهاش عنف بتقدم للناس إيه اللي احنا عايزين نوصله عن طريق
ايه الحرب بتؤدي الى ايه والسلام بيؤدي الى ايه. It's a message of love, and Jesus said, love your enemies, do good to those who despitefully use you. لان المسيح نفسه قال احسنوا الى مبغضيكم, صلوا لاجل الذين يسيئون اليكم والذين يعادونكم لكي تكونوا ابناء ابيكم الذي في السماوات. Now, the apostle Paul, he was killing Christians, and then Jesus appeared to him and said, why do you persecute me? And then the apostle Paul became a believer. يعني شاول اللي هو اصبح الرسول بولس عندما تقابل معه المسيح في طريقه الى دمشق وقال له لماذا تضطهدني. So he became a believer, and then he became one of the apostles and was able to bless and carry the message of the salvation in Jesus to many people all over. وهذا الشخص الذي كان يبدو عدوا للمسيحية تقابل معه المسيح وأوقعه على الأرض بقوته وقال له لماذا أنت لا تستطيع أن تقاومني, لا يمكن أن ترفس مناخس, وتحول من المقاوم للمسيحية إلى رسول عظيم فيها. And so Paul dedicated the rest of his life and became what he called a bond servant to Jesus to bless people and share the truth of the gospel. عشان كده بولس كرس حياته الباقية كلها علشان يكون عبد للمسيح يسوع لكي يكرز بهذه البشارة وهذه الرسالة. Because one message we want to be sure that we convey to ISIS members is that Jesus loves all of them. He loves them. عشان نأدي الرسالة دي عن طريق البادجز دي ولهذا الإعلان اللي هيقدم علشان يوري الناس اللي هم في الدولة الإسلامية دي أن المسيح بيحب الكل وبيحبهم برضو رغم الشراسة والوحشية اللي بيمارسوها مع الناس. But he hates what they're doing. صحيح ربنا بيكره الشر وبيكره اللي بيعملوه. And he will have to judge what they're doing. لابد أيضا أن تأتي دينونة الله العادلة وحكمه على هذه الأعمال العدوانية. But Dr. Joseph Nasrallah had a former ISIS leader on the TV network and interviewed him. لو أنتم بتتابعوا قناة الطريق يمكن شفتوا أكثر من مرة أن الدكتور جوزيف نصر الله بيقدم برنامج اسمه العلية, وفي البرنامج ده بيأتي فيه الراجع من الدولة الإسلامية التائب الذي هو يأتي لتقديم برامج حية مع الدكتور جوزيف هذا الأخ الحبيب الأخ بول, وده بيورينا إزاي أن ربنا يقدر يوصل لكل البشر في كل وقت. And like the Apostle Paul, this ISIS leader, Jesus somehow appeared to him by the Holy Spirit. والشخص ده ربنا ظهر له بطريقة معجزية زي ما ظهر لبولس, وعنده استعداد ربنا يظهر لكل شخص ينفتح قلبه علشان يوري له الطريق المستقيم والطريق الحق. And this ISIS leader left ISIS. طبعا الشخص ده بعد ما تاب ورجع والمسيح ظهر له ساب طبعا الانضمام للدولة الإسلامية. And came to Christ and accepted him as his savior. وجاء يسوع المسيح وأخذه مخلصا شخصيا له. And that's what we're praying for peace and for the knowledge of the salvation that Jesus Christ brought. وده اللي احنا بنصلي لأجله وعايزين نعمل على قد ما نقدر زي ما ربنا يحط في قلبنا علشان كل اللي بيسمع هذه البرامج انه يتقابل مقابلة شخصية مع يسوع المسيح المخلص. But it's interesting the opportunity that's being presented by these dog tags, because many people in America and the rest of the world are looking for the moderate Muslims to communicate their distaste for what's going on and the fact that they're not actually for that. يعني ده برضو فرصة مقدمة للأحباء الإخوة المسلمين اللي هم بيقولوا إحنا مسلمين معتدلين علشان يظهروا نواياهم كمان, يعني يقدروا يحطوا البادج ده ويقولوا ان احنا ضد هذه الدولة الإسلامية. ده برضو أمر كاشف علشان يكشف يعني مين هو المتطرف ومين هو العنيف ومين هو العدواني ومين هو اللي بيقول عن نفسه معتدل, علشان يكشف كمان اللي احنا بنعرفه وهو التقية. So these dog tags are a means that the Holy Spirit has brought for people all over the world, including moderate Muslims and Arabic
of all different countries showing their desire for peace. يعني ده علشان يقدم لكل الأحباء اللي هم الناطقين باللغة العربية واللي عندهم رغبة داخلية في قلبهم للسلام، وعلشان كمان ياخدوا موقف رافض لهذا القتل وهذا العدوان، بيقدم لهم فرصة الواحد فيهم يقدم أو يحط هذا البادج عشان يظهر كمان نواياه إنه ماشي في طريق السلام والحب. So I intend to get two sets of these, one with this "We Stand for You" and one with the "Peace Brings Heaven" side. يعني هو يعني بيقدم هذه الفكرة، وأنا بعتقد إن دي فكرة سليمة كويسة، إن يبقى في two badges أو يعني رسالتين بيتحطوا كده، كل بادج عليه السلام يأتي بالسماء، والحتة التانية العدوان والحرب تأتي بالجحيم. والجانب الآخر برضو بيوري إن إحنا واقفين جنبك واقفين جنب الناس اللي هم المعذبين في كل أنحاء العالم العربي. And then I'll be getting all my family members, I'll be telling all my friends, all my family members, wear these. These are a demonstration that we worldwide can, you know, get into. This is a passive way to show our love. This is an active way by making donations to receive that will be going to help the people that are being persecuted. يعني هو بيقدم الفكرة دي، بيقول هيقدمها برضو الأحباء وأصدقائه وأقرباء، علشان كمان هي الفكرة دي كاشفة علشان تظهر مين اللي عاوز يساعد ومين اللي في قلبه نية التفرقة والغضب والقتل، في نفس الوقت كمان تجيب دخل للنتورك وتجيب أيضا دخل يساعد هؤلاء المهجرين من أماكنهم. So imagine what would happen if this vision caught on and we had millions of people on 200 countries we're broadcasting in catch this vision, acquire the dog tags, wear them proudly and encourage others to do so. We could change what's happening in this world. بيقول تخيل كده لو فيه 200 دولة أو شعب بيسمعوا القناة دي، قناة الصليب وقناة الطريق، وكل واحد فيهم في 200 دولة دول سمع عن هذا الإعلان وشاف التاج ده أو الإشارة دي اللي هتتحط، تخيل ده يكون رد فعله إيه، يعمل تحول في قلوب آلاف أو ملايين من البشر بيشوفوا الاضطهاد وبيشوفوا العذابات اللي بيتعذب بيها أناس مثلهم في الإنسانية. So, I'm just really excited about it. When I was 20, I'm 63. When I was 25 years old, the Lord gave me a dream. And in that dream, it was definitely from the Lord. And the Lord said this. It was a short dream, but the Lord said this. You, and he was talking to me, you will counsel billionaires. يعني هو بيقول هو يعني I just looked at you when you just have this laugh because yes. It was just like you are in a wonderful position. How this will gonna happen? Yes. But now after 63 years old, yeah. Long gap of time, yeah. The Lord is telling you it is real. Amen. Amen. So yeah. You are happy with it. Yes. أنا بس بحاول يعني أنكش معه شوية كده. لأن هو بيقول في سن 25 سنة ربنا اداني الحلم ده وقال لي أنت هتتقدم علشان تقول كلام كونسل، يعني تقدم مشورة لناس مليونيرات، يعني not millionaires but billionaires. Amen. Okay. Amen. Yes, and I am so excited because, okay, I know billionaires. I know Bill Gates personally. I know Steve Ballmer personally. I know billionaires. But, okay, the vision the Lord gave me about these dog tags, okay? Every one of the members of the United Nations needs to be wearing these dog tags. يعني هو بيقول أنا بعرف ناس من اللي هم الكبار اللي هم عندهم ملايين من الدولارات دول والناس الكبار العظام دول، لكن أنا كمان بحلم وبترقب إن بعد ما نعمل البادجات دي والإشارات دي أن يلبسها مش بس الناس في أمريكا لكن كمان حتى في الأمم المتحدة.
So the United Nations also can take a stand. Amen. Yes, yes. And every one of them should get these dog tags and make a strong donation, because that proves that not only are they talking about peace, but they're donating to help peace in a practical way that millions and millions and millions of people, poor and wealthy, can contribute to end this war. هو بيقول يعني ده هيبقى زي امتحان كاشف، لأن يعني الناس دول اللي هم بيقولوا إنهم عايزين يعملوا سلام في الأرض زي الأمم المتحدة والناس اللي هي بتبحث عن السلام، ده هيكون بالنسبة لهم لما الواحد فيهم يحط البادج ده كأنه بيقر إنه رافض لهذا المنهج الدموي اللي بتقوم به هذه العصابات اللي خلفها الشيطان نفسه. Because the Lord not only told me I would counsel billionaires, but I would counsel kings, presidents, prime ministers in that dream. ربنا كشف له برضه في الحلم اللي شافه هو عمره 25 سنة أن ربنا هيخليه يتقدم أمام ملوك وأمام وزراء وأمام رئاسات وأمام قيادات علشان يشهد للمسيح يسوع وكمان يقدم هذه الشهادة، شهادة الحب والسلام، حتى قبل أن يأتي الغضب الآتي على كل البشرية. So I believe this TV show right now, okay, is fulfilling the dream the Lord gave me back in, when I was 25 years old, and it's going to continue. And this is the mechanism, okay? I believe every president and every one of their staff members of every government in the world can use this mechanism to show their support and solidarity for peace in this world. هو بيقول أنا بحس إن البروجرام اللي بيقدم ده دلوقتي كأنه نوع من التحقيق العملي والفعلي للحلم اللي ادهوني ربنا، فده مش مجرد حلم وهمي، لكن ده حلم تحقيقي بيتحقق مع الزمن، لأن هذه الرسالة سوف تصل إلى ملوك، إلى رؤساء، إلى عظماء، علشان تكشف حالة البشر في الأيام الأخيرة. Because the governments of the world can buy all the bombs they want, they can buy all the guns they want, they can kill as many people as they want, and the war will go on. يعني البشر والحكومات والأجهزة العسكرية في كل العالم بتشتري قنابل، بتشتري طيارات، بتشتري أسلحة مدمرة، وماشيين في طريقهم ومحدش قادر يوقفهم. But if we do what Jesus said, the Son of God said this, love your enemies, do good to those who despitefully use you, pray for your enemies. لكن المسيح نفسه قال صلوا لأجل أعدائكم والذين يسيئون إليكم، قدهم لهم البشارة حتى لو الواحد قتل لأجل أن يبشر ويصل بهذه الرسالة إلى كل الأرض. So these two say, we stand for you, Christians. يعني إحنا هنقف جنبكم. And peace brings heaven. We can have heaven on earth if we do what Jesus said and love our enemies. يعني الجزء المقدم على البادج ده ان السلام هيجيب السماء الى قلبك وهيمنع عنك الوصول للجحيم، وده اللي مقدم في هذا البادج وفي هذا الاعلان كبشاره وكرازه للعالم اجمع. So rather than go to war and hate, we go to war and love. وده بيخلينا نتقدم الى عالم الحرب الروحيه مش باسلحه لكن بالحب. So Islam through ISIS is promoting hate. عن طريق الدولة الإسلامية ده بيبشر وبيكرز بالغضب والحقد. But there are many people in Islam that don't hate. لكن في عدد كمان من المسلمين مش عايزين الجانب الحقدي ده. So this is a way for them to show they don't hate, they choose peace. وده وسيلة علشان لما الواحد يحطها على صدره كأنه بيعترف وبيقر ضمنا أنه عاوز السلام ومش عاوز الحقد أو الحرب أو القتل. And it's a simple way, it's a very very simple way to become a soldier for peace. وده مجرد عمل بسيط أنت فيه هتعلن أنك جندي للسلام. And to show in a small way or a very large way by donating small amount of $10 per one set, $20 for both sets, which is what I'm going to do,
Or if you're a billionaire, donate $1 billion for one set. And what's going to happen? The Lord is going to bless you for that. They're going to become known for that worldwide, that you're one of the super wealthy, but you have a heart. And you'll donate $1 billion to help the persecuted people all over the Middle East and wherever it happens. What's that worth? Well, it's worth heaven. بيقول إن هذا العمل اللي أنت هتقوم بيه سواء بتقدم 10 دولارات أو 20 دولار للبادجين دول، كل بادج ب$10، يا ترى أنت بتقيم العمل ده بقد إيه؟ ده قدام السماء هيكون عمل عظيم جدا لا يقاس بملايين الدولارات. Can you catch this vision? Can you catch this vision? The Word of God says, without a vision, the people perish. يعني هل تستطيع أن تصدق هذه الرؤية؟ لأن الكتاب المقدس بيعلن في سفره شعب بدون رؤية يجمح الشعب، يبقى جامح، عامل زي الخيل الجامح ما عندوش أبدا ضوابط ويمشي إلى نهايته وإلى هلاكه. So Dr. Bruno, he loves this. Joseph, he loves this. The Holy Spirit gave it to the three of us, bringing us together to make this happen. يعني ربنا بيحب القناة دي، قناة الصليب، قناة الطريق، ربنا حط في قلب جوزيف نصر الله وفي عقل برونو كاباريمو وفي الأخ الحبيب السيس ريتش، علشان هم الثلاثة دول يقوموا معا في وحدة علشان يطلع البادج ده إلى النور ويتم تنفيذه، علشان يصل إلى كل يد ويتوضع على كل صدر، علشان نعلن الحرب النهائية السلمية اللي ما فيهاش عنف ضد الشر وضد الغضب وضد الكراهية. And Dr. Murad, he said he loved it too, right? So, English speaking American, Dr. Murad speaking Arabic, we are doing what Jesus said, that we might be one. هو بيقول يعني احنا هو مختلفين في اللغة وفي الكلتشر، لكن هو أصلاً من العرب، من المصريين، بيتكلموا عربي وأنا أمريكاني، لكن ربنا ادانا وحدة في الفكر علشان نقدم السلام للجميع في كل الأرض. And Jesus said, if we are one, if we are one, the world will know that we know him. وإذا كنا احنا في وحدة العالم كله سوف يعلم أننا واحد في المسيح. That we know the Father, the Almighty God, that we know His Son, Yeshua HaMashiach. والعالم كله يعرف أن احنا في هذه الوحدة تابعين لشخص عظيم هو مخلص العالم، هو شخص ربنا يسوع المسيح. We are just now closing, Pastor Richie. Are we? Our time is now going to over. Okay. And we will get out of the air. Okay. But do you want to just like pray a Yes, let's pray and order these for you and your family. Lord God, I thank you for this show and the opportunity we have to share this vision of these dog tags to bless the people of the world and call for peace worldwide. شكرك يا رب، احنا واثقين ان السلام يعم العالم، احنا هنقوم بالدور بتاعنا لتضغيم البادجز دي. بارك هذه القناة، بارك شعبك اللي بيسمعنا، واحنا واثقين يا رب ان يدك العظيمة القادرة أن تعطي نعمة وخلاص للبشرية كلها، لإلهنا المجد الدائم إلى الأبد أمين. And please, you finish. هو بيقول أنا أختم. Already finished. Okay. My talk. God bless you. Thank you for this. Are we done with the show? We are done with the show, but we will have another shows when Pastor Bruno comes. Yes. And we will be on the air very soon again very next week. Well, الله معكم. الله يبارككم. Yeah.